جي اوهان. ها ابا مون سان وائل آهي مون سان ظلم ڪري ماري مون کي گهر مان ڪڍي ڇڏيو آهي سڌو لاء لک رپيا گهر ۾ پوليس ايجنسي منهنجي ڀيڻ ڪندي آهي ڪنواري انهي مان بي جائزي نڪاح بي نڪاح کان سواء ڌي ڄائي آهي ڊاڪٽر انهي جي ڪري مون سان اپيل ٿئي مون سان چڱا مٺا ميرپور صوبي ڪورٺ ۾ مير جاني ميرتا منهنجي مدد ڪر ڪورٺ منهنجي مدد چڱا ماڻهو مدد ڪن مون سان بي واجبي منهنجو مال متو منهنجي ملڪيت ٽن ڪپڙن ۾ مڙس مون کي ماري ڪڍي ڇڏيو ۽ گهر کي لوڙهو نٿو ڏئي آئون ڪيڏانهن وڃان منهنجي قانوني ڪارروائي ٿئي. توهان جو نالو ڇا آهي اوهان؟ مان منهنجو نور خاتون. توهان پاڻ ڪير آهيو؟ ابا آئون خاصخيلي آهيان. ڪٿي جا آهيو؟ ٽنڊي ڄامن کان لڳ گيلپور ڳوٺ. مڙس توهان تشدد ڪري ٿو ائين؟ منهنجو مڙس تشدد ڪري مون سان مون تي اعتبار ڪرڻ تي واعدا ڏئي مون سان اهو دوکو ڪيو. نياڻيون ڪري نپائيس ويهاري گڏ پوء مون کي قرآن تي واعدا ڏئي پوء آخري ٽيم مون سان اها حالت ڪئي آئون ڪيڏانهن وڃان ڪنهن وٽ دانهيان پڪار قانوني ڪارروائي ڪري ڪيو وڃجوس منهنجي گهر کي لوڙها لڪا ڏئي گهر منهنجو بند ڪري ڇڏيو آهي آئون ڪيڏانهن وڃان.